دائما خصنا نرد البال هاد ليكسبريسيون. دونك دابا غادي نخرج او تيتا. او تيتا يساوي ماذا؟ او تيتا. دونك عندي هنا لاكس. فوالا. دونك هذا هو لوريجين. فوالا. دونك هذه هي لونغل تيتا. دونك غادي تكون هنا لونغل تيتا هي هذه. فوالا. دونك او تيتا سقطها سور لاكس x1 غتعطينا كوسينوس دو تيتا كوس تيتا اورو. فوالا. مي سور لاكس زد ا غتعطينا موان. تمام. دونك شوف لاكس هنايا. دونك عندك او تيتا الا سقطها سور لاكس زد غتعطينا موان سينوس تيتا. تمام. لان الفيكتور الا سقطو سور لاكس زد غادي يكون لانفيرس مع هذا الفيكتور كا. تمام. دونك موان سينوس دو تيتا كا. فوالا. دونك هذا هو لا ريبونس ديال لا بروميير كيسيون. دونك غادي نشوفو دابا لا دوزيام كيسيون. La deuxième question, c'est déterminer ou bien exprimer le vecteur d'opposition OM. Donc, on va le vecteur d'opposition OM. يساوي قلنا الفيكتور d'opposition OM اش كيساوي؟ عندي هنايا دونك هذا هي لو بوان او. دونك فوالا. دونك هذا هو الفيكتور. دونك كاين لو بوان ام. فوالا. دونك هذا الفيكتور OM. فوالا. دونك عندو واحد الفيكتور اونيتير متجهه موجهه اللي هي او ار. ولا ديستونس ما بين لو بوان او ام هي دونك هي ار. فوالا. الوغ او ام. دونك او ام اش كيساوي؟ الفيكتور او ام اش كيساوي؟ كيساوي المنظم ديالو. دونك كيساوي المنظم ديال او ام فوا الفيكتور اونيتير اللي هي او ار. فوالا. والمنظم ديال الفيكتور او ام اللي هو هاد ار. دونك هي ار او ار. فوالا. مي مازال ما جاوبناش على لا كيسيون لان ماشي او ار. خصنا نخرجها اون فونكسيون دو اورو او في كا. قلنا ديجا في لا بروميير كيسيون جاوبنا حددنا هاد الفيكتور او ار. فيكتور او ار قلنا كيساوي سينوس دو تيتا اورو بلس كوسينوس دو تيتا. دونك غادي نجيو نعوضوها هنايا. الوغ او ام ايكال ار فاكتوريال سينوس تيتا اورو بلس كوس تيتا بلس كوس تيتا كا. فوالا. دونك هادي هي الفيكتور d'opposition OM égale R factoriel sinus de θ euro plus cos θ K. Voilà. Donc c'est très facile, juste le calcul اللي كاين هنايا. دونك فقط يعني le calcul اللي كاين هنا صافي. Voilà. دونك غادي نمشيو لا troisième question اللي هو calculer la vitesse. Donc la troisième question, calculer la vitesse. Calculer la vitesse. Bien. Donc la vitesse, c'est la dérivée du vecteur d'opposition OM sur d de t donne R1. تمام. Voilà. Donc علاش درت هنايا دون R1 لأنه إلا درت الاشتقاق ديال دون لو بلان R2. إلا درت الفيكتور دوبوزيسيون ديال هاد الغوبير دي دو او ام سور دي دو تي دون لهاد الغوبير غادي يساوي زيرو. بحال إلا ما درنا والو. داكشي علاش خصنا ضروري نديرو الاشتقاق دون هاد لو بلان. فوالا. دونك هاد لو غوبير. دونك عندي هنا الفيتاس ايكال 10 sur 10 de t. Donc le vecteur d'opposition est R factoriel sinus de θ euro plus cos θ K. Voilà.
قلنا بلي تيتا إلي كونستونت، ما نساوش بلي تيتا كونستونت و ار إلي فاريبل. تمام. دونك عندك ار با كونستونت. فوالا عندك تيتا كونستونت ولكن ار إل فاريبل. تمام. بيان. بارابور على لو طون، la vitesse égale li a dr sur d du t, on donne r1. Voilà. Donc d de r sur d du t, voilà, fois sinus de θ au rho plus cos θ k. Bien. Alors, la vitesse égale r point factoriel sinus de θ au rho plus cos θ k. Voilà. Donc علاش ما درت الاشتقاق ديال سينوس ثيتا ومن بعد ندير ديال كوسينيس، لان قلنا ثيتا الي كونستون. تمام. الاشتقاق ديال واحد الكونستون تيكال زيرو، مي ار الي فاريبل. دونك فوالا. دونك قلنا ار بوان هي سينوس دو ثيتا او رو زائد كوسينوس دو ثيتا ك. دونك هذه هي لا فيتاس. La dernière question, c'est calculer l'accélération. Donc, quatrième question, calculer l'accélération. La définition de l'accélération, c'est la dérivée de la vitesse sur d de t dans R1. Voilà. Donc, l'accélération égale d sur d de t factoriel. Donc la vitesse, si on a déjà calculé, donc il y a r point factoriel de sinus de θ au rho plus cos θ k. Voilà. Alors, donc l'accélération égale d de r point sur d de t dans r1. Voilà, donc sinus de θ au rho plus cos θ k. Voilà. Accélération égale donc d de r point sur d de t, et il y a r2 point. Factoriel sinus de θ au rho plus cos θ k. Bien. Donc la dernière question, c'est très facile. Juste كاين فقط لو كالكول خصكم تدربوا عليه. تمام. فوالا. إلا عندكم بليزيور ديال لي كيسيون ما تنساوش انكم توضعوهم في لي كومونتير. اي فوالا. بون كوراج.